السلام علیکم، گلیں چاروکاں، چون شما؟ جوڑے وشے؟ اللہ شمارا مدام جوڑ وش سلامت بکن۔ منا سک باز یقین ہے کہ شما مئے پنجمی قسط ءِ باز ودار ءَ، بزاں کہ باز انتظار کنگ ءَ، بلے بیا کہ اے رندی گوادر کلب RCDC گوادر ءَ استیں ماسی دلیان ءِ گولڈن جوبلی منائینتا، بزاں کہ پنجمی قسط ءَ ہمودا مزنیں پردہ سر پیش دارگ بی، او ماسی دلیان ءِ درائیں ازمکار اودا لوٹائینگ باں، ءَ جست ءُ پرس کنگ بی، او ماسی دلیان ءِ بارہ ءَ بازیں گپے بی، اودا اے بچکاں درساں ایوارڈ دئیگ بی۔ او استیں پنجمی قسط ہمودا مزنیں پردہ ءِ سرا پیش دارگ ہم بی۔ او مئے گوادر ءِ نزیک گور ءِ مردم ہر یکے استے آ باید بیایں پروگرام بار بزوراں او ماسی دلیان ءِ پنجمی قسط ءَ مزنیں پردہ ءِ سرا بچاراں۔ اور دیر درے ما وتی چاروکانی واسطہ ایشی ءَ رندا پدا یوٹیوب ءَ اپلوڈ کنیں۔ ما شمئے باز باز منتوار بئے، بلے یاد بکنیں کہ 5 تاریخ ءَ پروگرام بئیگ ءَ، وترا لازم برسینیں۔ امید کناں کہ شما ہمے وڑ کنے اور تمام چاروکاں ما دستبندی کناں کہ آ مئے چینل ءَ سپورٹ بکناں، لائک بکناں، شیئر بکناں، سبسکرائب بکناں۔ سلامت بات۔